जाने अली के लाल पे कुर्बान हो जाइए, रोकर अदब के साथ कर कर सुनाइए, सरकार आपका हमें रोजा दिखाइए। हम जाके साथ आए वहाँ जाके सबके साथ, कदमों में सर झुकाए वहाँ जाके सबके साथ, हम हाजिरी मनाए वहाँ जाके सबके साथ, सबको यही सुनाए वहाँ जाके सबके साथ। اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا الله اے مارا معبود اے پاک پروردگار تنے واسطے تے تاری پیارا ما پیارے نے پسندیدہ سی دے دو اے مارا معبود تیرے واسطے تے آئے گمنا کر یا اللہ اے مارا معبود تیرے واسطے تے آئے گمنا سب لو اے مارا معبود اے مارا اے تو دی پوری کی دے نہ دا دے نے قبول کر مارا معبود اے بابا اے دور مام تر چھلو چھلو شکر ادا کرے لو تو دے کر دے بابا اے دور قبول کر محبوب آئے درمیان ہمارے کون پر مومن بھائی نو دل دکھا ہوا ہے جانتا جانتا ہے کوئی پانی سے تو در ایک نے ہم نے معاف کرا لیا وَصَلَّى اللَّهُ عَلَى نَبِيِّنَا
الرحمن السلام عليك يا شريك القرآن السلام عليك يا نام الإنس والجمال وأنزل الله تعالى وفرجك وسهل الله تعالى